راولپنڈی مری روڈ جی، کیا بات ہے۔ پردیسیاں واسطے اج جناب تقریباً سارے نظارے انشاءاللہ اساں شیئر کرنے پئے آں۔ مصروف ترین روڈ ہی راولپنڈی نی، اور اتھوں جناب تساں چیک کری سکنے ہو مری روڈ نے نظارے۔ ہم نے بیٹھنا بھی ہے۔ جی دوستو، خان صاحب سامان پہن لگے۔ ہاں، تساں پیچھے بیٹھا بھی ہمارا ستیاناس کر دے گا۔ ہم بوڑھے آدمی ہیں۔ انہیں پیچھے گاڑی پہ بھی بیٹھنا ہے سامان کے ساتھ۔ اس کے اوپر وہ کر دیں گے، کارٹن رکھ دیں گے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایسا کام کرنا، بیڑا غرق نہ کرا دینا ہمارا۔ اس گودام وچ ڈیلنگ نہیں کوئی خاص ہوئی، تو ہن اساں اک ہور جگہ آئے آں۔ اے وی تساں گودام نا دسنے آں نظارہ، لیکن اس تو پہلے اسلام آباد اور گولڑہ شریف رستہ جانا وے سارا جی، گولڑہ شریف والے پاسے۔ پسند کرنے پہ ریٹ اتنا دسنے پہ دل کرنا اس کی ٹکراں ماریے۔ السلام علیکم جی، السلام علیکم پاکستان، میں عبدالرحمان جنجوعہ، یوٹیوب چینل گلور راجگان، تساں نی خدمت وچ حاضر ہاں جی۔ دوستو، اس ٹائم اساں موجود ہاں، پنڈی روڈا پر موجود ہاں اساں، اور تھوہا ہال صاحب وادی گلور راجگان حافظ شعیب ہال جڑا تیار ہونا پیا، اور علامہ صاحب نی رہائش، اس رہائش واسطے اساں کی دروازے وغیرہ اور بالخصوص ہال واسطے اساں کی قالین وغیرہ چاہی نی سی، تے اساں اج آئے آں جناب، تے اے سارے نظارے تساں نال شیئر کرساں۔ قالین کنے تو اتھے کھڑنے جیاں اور دروازے وغیرہ کنے تے اتھے پہنچانے جیاں، سارے نظارے کرساں۔ ساڑے نال موجود ہے بڑے تایا جان سردار عمر حیات صاحب، راجہ نور صاحب موجود ہے، ماموں منیر صاحب موجود ہے۔ تے سارا وزٹ کرنے آں جناب، تے انشاءاللہ سارے نظارے تساں نال شیئر کرساں۔ جڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں ساڑے چینل کی جناب سبسکرائب کری کنو۔ اج نے مزیدار ویڈیو سٹارٹ کرنے ہیں۔ جناب، فیکٹری چ آئے ہوئے ہیں اتھے، اور اللہ ماموں منیر بھی ہے، اور سردار صاحب، راجہ نور صاحب۔ چیک کرو، تسلی نال چیک کرو سر، بالکل۔ تے انشاءاللہ سارے نظارے تساں نال شروع کنی تا آخر جیاں شیئر کرساں، اور کنے توں لوڈ کرنے جیاں، لوڈ کرے تے ان لوڈ کرنے جیاں، انشاءاللہ سارے نظارے ہوسن۔ اور پھر ہی تری تے انشاءاللہ سامان کنساں۔ کتنے دروازے تقریباً راج صاحب؟ کتنے دروازے؟ ست دروازے اور ایک قالین انشاءاللہ اسی ہال واسطے۔ تے انشاءاللہ نال نال، جی؟ جی، جی، ایک قالین۔ ان انشاءاللہ دوستو، تساں کی سارا نظارہ انشاءاللہ شیئر کراساں۔ تو الحمدللہ وزٹ کری کندا اور انشاءاللہ کوشش کرساں پنڈی وی جائیے اور پھر ہی تری تے انشاءاللہ سامان کنیے جتھوں کرے مناسب ریٹ وچ ہوئے، کیونکہ مسجد نا کم آ، روز روز کم وی نہیں ہونے اور مناسب تو نال اچھی چیز وی ہوئے، صرف مناسب نہ ہوئے۔ تے انشاءاللہ پھر ہی تری تے کرساں، اتھے وی ریٹ وغیرہ معلومات کری کندے۔ تے تقریباً اساں شاہ باغ نے بالکل کول کھلتے میں پنڈی روڈ، اتھوں انشاءاللہ اساں پنڈی جاساں، قالین وغیرہ اتھوں پتہ کرساں، مزید وی دو ترے ہور دکاناں ہیاں جتھوں اساں الماری واسطے چاہینیاں، لکڑی چاہینی، اس تو بعد دروازے وغیرہ چاہینے۔ انشاءاللہ پھر ہی تری، انشاءاللہ سارا نظارہ تساں نال بھی شیئر کرساں۔ اور انشاءاللہ تساں کی شروع کنی تے آخر جیاں نال رکھساں، تساں بھی شروع کنی آخر جیاں ویڈیو ساری تکیاں۔ جی دوستو، الحمدللہ مری روڈ آ گئے ہیں، شور شرابہ بہوں آ۔ تے مری روڈ اتھوں کیا چیز تکسو سر؟ صوفے تکساں جی۔ جڑے حافظ شعیب ہال نال اپر مہماناں واسطے کمرہ جڑا بنایا، اس واسطے صوفے وغیرہ کنے۔ تے مری روڈ آ گئے، مری روڈ تو بعد پھر بدھائی جاساں، پھر بدھائی تو بعد صدر جاساں، صدر تو بعد وادی گلور راجگان جاساں۔ تساں کی بالکل تساں نال اٹیچ رہو، سارا کچھ دساں۔ سارا نظارہ کراساں۔ چلو آ جاؤ۔ جی دوستو، اندر آ گئے ہیں جی گودام وچ۔ پھری تری تے انشاءاللہ مال کنسی ہے، ماشاءاللہ صوفے وغیرہ تکنے پے ہیں۔ اور ادھر بھی چیک کری سکنے ہو، ماشاءاللہ زبردست صوفے وغیرہ، ماشاءاللہ۔ جی دوستو، انہاں وچوں کوئی رنگ ایک سلیکٹ کرنے پے ہاں۔ صوفے نا جڑا کیڑا رنگ ہوسی، کیڑا فائنل کرنے جی، تساں کیڑا پسند آ؟ نور صاحب، تساں ہتھ رکھو۔ جڑا اساں اے پسند کیتا۔ کیڑا؟ اے کوئی ول آ۔ اے لا، ول سمراد آ جڑا میلا بھی نہ ہویا۔ اساں تے لگے ہیں نا۔ اے لا تساں آخنے پے ہو۔ پر ہلے فائنل کوئی نہیں نا۔ ٹھیک آ۔ اے نہ ہویا کہ بعد لیکن اے جتنے بھی رنگ ہے کافی ہے نا، اس وچ میلے وغیرہ ہونے نا، تھوڑا ایشو۔ اساں کوشش کرنے آں پے کہ میلا نہ ہویا نا۔ صفائی وغیرہ، اے انہاں چوں ہے، کچھ ہونا چاہیے۔ تو کیڑا آنے سردار جی؟ صوفہ جڑا دوستو اساں سلیکٹ کیتا ہوا، ویسے دسنا نہیں چاہیے سا، ہر ہی دساں سرپرائز ہویا، لیکن اساں جد وعدہ کیتا ہوا ہر چیز تساں کی دساں، ایہی شیپ وچ صوفہ اسی دروازہ چھوڑی تے پوری چار دیواری وچ جڑا نا، فقط دروازے چھوڑی تے سارا دیواراں نال ہوسی۔ اے سائز اور اے ڈیزائن اساں رکھیا، سلیکٹ کری کندا نے۔ بس اسی رنگ وغیرہ اساں تھوڑا جا ڈیسائیڈ کرنا تاکہ رنگ کوئی ایسا ہوئے کہ جڑا میلا ہوئے لیکن نظر نہ اچھے، ایسا سسٹم اساں کرنا چاہنے ہیں۔ بہرحال تکو جی، انہاں چوں ٹیبل کیڑے سو آخنے پے ہو جی؟ اے میں صوفے نال اگے پے ہوسن۔ ٹھیک۔ دو۔ ایک وہ بڑا۔ ایک بڑا کرسو۔ تے دو لوکے۔ دو چھوٹے۔ مطلب یہ کنفرم نہیں، لیکن زیادہ تر اس پر ایگری ہاں۔ ٹھیک ہے، ایک بڑا ٹیبل، دو چھوٹے سائز۔ ہاں۔ اچھے ہو، ٹھیک ہے، اتنے وزنی بھی کوئی نہیں۔ ٹھیک ہے، زبردست۔ اے مری روڈ نے سارے نظارے جی دوستو، زبردست۔ راولپنڈی مری روڈ جی، کیا بات ہے۔ پردیسیاں واسطے اج جناب تقریباً سارے نظارے انشاءاللہ اساں شیئر کرنے پئے ہاں۔ مصروف ترین روڈ ہی راولپنڈی نی، اور اتھوں جناب تساں چیک کری سکنے ہو مری روڈ نے نظارے۔ دوستو، ہن اساں جلے ہاں جی پیر بدھائی آلے پاسے جی۔ دروازے۔ پیر بدھائی دروازے آلے پاسے جلے ہاں۔ اتھے بھی ڈیلنگ اجے ہوئی نہیں فائنل، لیکن یہ ہے کہ اساں جڑیاں چیزاں تساں کی دسیاں، امید آ انہاں نال ڈیلنگ وغیرہ بھی ہوئی جاسی۔ تے اس تو بعد ہن دروازے آلے پاسے چلنے ہاں۔ راج نور صاحب ساڈے نال بیٹھے ہوئے۔ تے انشاءاللہ امید ہے کہ دروازے نی ڈیلنگ ہوئی گئی تے انشاءاللہ اساں دروازے اور قالین دو چیزاں اساں اج نال کھڑنیاں۔ ٹھیک ہے، مزید چلنے ہاں، اتھے اچھی ملاقات کرنے ہاں۔ کیوں جی؟ دوستو، الحمدللہ پیر بدھائی کول اتھے گودام وچ آ گئے ہاں، دروازیاں نا گودام وغیرہ وا، تے اے سارا تساں کی وزٹ کرانے ہاں۔ نال چلو تساں کی دسنے۔ اے کافی بڑا گودام آ، اور دروازے وغیرہ اور پھری تری تے ماشاءاللہ کنے آں۔ اے چیک کری سکنے ہو دروازے وغیرہ۔ تے پھری تری تے انشاءاللہ کنے پئے۔ میں پہلے بھی دسیا کہ جتنے دوست ویڈیو ساڑے احباب تکنے پئے، انہاں چ کافی سارے دوست جنہاں اس ساڑے کم شانہ بشانہ ساڑے نال چلے، حصہ بایا نے۔ تے اساں تاں یہ ساری ریکارڈنگ تاں ہی کرنے ہونے آں، کوشش کرنے آں کہ چیز جڑی اساں کنے پئے آں، بالخصوص انہاں دوستاں نیاں سارا ریکارڈ گچھے، اور انہاں بھی اسے طرح چاہیے نا کہ جڑے دوست اتنا اعتماد کرنے اور سارا انہاں کی مناسب دسیا کہ بھئی تکو کیا چیز اساں کنے پئے آں۔ تے مزید بھی پھرساں ترساں انشاءاللہ، دروازے پھری تری کنساں انشاءاللہ۔ نال نال دوستو، اساں نظارے بھی کرانے پئے آں۔ بس اسلام آباد اس ٹائم پہنچی آئے آں۔ اسلام آباد نا ٹوٹل ایریا وا، ادھر اساں چیک کیتی اس گودام وچ ڈیلنگ نہیں کوئی خاص ہوئی، تو ہن اساں اک ہور جگہ آئے آں۔ اے بھی تساں گودام نا دسنے آں نظارہ، لیکن اس تو پہلے اسلام آباد اور گولڑہ شریف رستہ جانا وے سارا جی، گولڑہ شریف والے پاسے۔ اج نی ویڈیو وچ ایک خاص چیز یہ ہے کہ یاسین ٹینٹ سروس آلیاں نی گڈی، یاسین صاحب، امین صاحب، سلیم صاحب، اے ترے بھرا ہے، انہاں تعاون کیتا اور گڈی اپنی پرووائڈ کیتی نے۔ حالانکہ گڈی کوئی بھی اپنی بندہ نہیں دینا ہونا، انہاں گڈی دتی اس کم واسطے کہ تساں گڈی ساڑی استعمال کری سکنے ہو، اور قالین واسطے بھی انہاں اپنا حصہ بایا۔ اللہ پاک انہاں نے حصہ بانا اپنی بارگاہ چ قبول فرمائے۔ بس دعا کرو ڈیلنگ وغیرہ ہوئی گئی، شاید پھر دروازے وغیرہ اور قالین وغیرہ اتھوں کنی جلیے۔ اور گودام وچ اساں آ گئے ہیں جی دوستو، اور اتھے بھی آخنے ممکن ہے اتھے کوئی ڈیلنگ وغیرہ ہوئی گئی سی، کیونکہ اتھے اس تو پہلے بھی اساں انہاں کول کوئی دروازے وغیرہ چائے سے۔ ماشاءاللہ چیک کری سکنے ہو جی، کافی خوبصورت دروازے اور مناسب قیمت وچ بھی آخی سکنے ہو تساں۔ یہ والا مین دروازہ ہے، یہ دو پردوں کا بڑا ہے، سمجھ گئے؟ اور یہ جو ہے نا باتھ روم کا ہے، یہ کچن کا جالی والا ہے۔ صحیح ہے۔ ہیں؟ یہی سمجھ۔ اس میں کچھ زیادہ ہے تو کم کر دیں، کم ہے تو زیادہ کر دیں۔ سیم ہے، یہ کیونکہ ہم دور سے آتے ہیں، پھر اتنا زیادہ۔ ایک قبضے میں ہم نے جو ہے چار چار قبضے رکھے ہیں اس میں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، کچن دستی دکھاؤ نا۔ بس سادہ ہو، مگر اچھا ہو۔ یہ تو کاٹ رہی ہے نا۔ کیا آپ کہتے ہیں؟ یہ فائنل کری چھوڑیا وے؟ یہ کتنے وے؟ چار یا چھ؟ چھ۔ چھ دروازے ہوئی گئے۔ یہ فائنل ہوئی گیا جی، یہ ڈیزائن۔ تے باقی کچن والا کیڑا؟ اس تو بعد ایک اگے جالی والا کچن والا۔ کچن واسطے، او ایک ادھروں آ۔ ہاں، ایک جالی والا۔ ڈن ہوئی گیا۔ باقی سامان پیسے کڈنے پے جی تایا ماڑے۔ اے ہن تکو پیسے گھننے آ پے۔ تے اے چیزاں شیزاں وی نال فائنل ہوئی گئی۔ ہاں، ہاں، اے سارا مال جڑا دروازے نال لگسی۔ ٹھیک ہے، قبضے وغیرہ اور کنڈی وغیرہ۔ قبضے وغیرہ، اے سارا کچھ۔ ٹھیک۔ الحمدللہ جی، یہ ڈیلنگ فائنل ہوئی گئی دوستو، بس لوڈنگ کرنے ہیں، تھوڑا جہا لوڈنگ نا نظارہ، پھر انشاءاللہ قالین والے پاسے چلنے ہیں جی۔ ہم نے بیٹھنا بھی ہے۔ جی دوستو، خان صاحب سامان پہنے لگے۔ ہاں، تو پیچھے بیٹھا بھی ہے۔ ہمارا ستیاناس کر دے گا۔ ہم بوڑھے آدمی ہیں۔ انہیں پیچھے گاڑی پہ بھی بیٹھنا ہے سامان کے ساتھ۔ اس کے اوپر وہ کر دیں گے، کارٹن رکھ دیں گے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایسا کام کرنا، بیڑا غرق نہ کرا دینا ہمارا۔ پروگرام وہ فریدی والا ختم نہ ہو جائے۔ اے سامان ہے جی سارا دوستو۔ اور یہ خان سے لیا ہے۔ یہ خان صاحب ماشاءاللہ جی، انشاءاللہ ہماری ویڈیو بھی دیکھ رہا ہے جی۔ اب ابھی موبائل میں، ابھی تھوڑی دیر بعد دیکھیں گے یہ ویڈیو بھی۔ سارے ماشاءاللہ، زبردست، زبردست۔ لنک آپ کی طرف آ جائے گا تو بالکل آپ دیکھیے گا۔ ماشاءاللہ، سارا سامان ہے جی، کافی قیمت ہے، اس نی قیمت نہ دسنے چلو، لیکن یہ چیک کری سکنے ہو جی، ماشاءاللہ۔ ویسے چیک کیتا سر۔ سیدھی کونیاں۔ زبردست، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ 5.5۔ لوڈ ہو گیا جی سارا سامان ماشاءاللہ، دروازے وغیرہ سارے لوڈ ہوئی گئے۔ یہ دروازے نے قبضے وغیرہ اور سارا سامان آ، اور زبردست دروازے۔ اس تو بعد ہن چلنے آں، قالین وغیرہ کنے آں گڈی پر، اس جگہ قالین ہوئی جاسی تے انشاءاللہ العزیز پھر نال ہی اساں روانہ ہوئی جاساں۔ یہ کچن نا دروازہ آ جی، جالی۔ ٹھیک ہے جی۔ تے ہن پسند کرنے آں، پھر ریٹ اتنا دسنے پئے، دل کرنا اس کی ٹکراں ماریے۔ تساں ادھر ڈکے ہو۔ میں ڈکیا ہوں، چیک کرنے ہوئے۔ ہاں جی، جی۔ چلو، اللہ کرسی تے بھی انشاءاللہ، کچھ انشاءاللہ۔ محبت پیار کرساں نا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں جی۔ مسجد نا کم آ جی۔ مسجد نا کم آ تے کوئی محبت پیار کرساں نا۔ جی، جی۔ چیک کرو جی، ماشاءاللہ، قالین ہی قالین ہے۔ اور زبردست۔ انشاءاللہ جیڑی ہن فائنل ہوئی دوستو، تساں کی دسنے آں۔ سودا ہوئی گیا، پھر تساں کی دساں فائنل فائنل، کیونکہ ویڈیو کافی لمبی ہونی پئی۔ تساں نے بہت لمبی ویڈیو بنایا، جتنے دوست ویور تکنے پئے، او بور بھی نہ ہون۔ تے بس ہن سودا ہوئی کہ نا، کیڑی سلیکشن کرساں، او پھر تساں کی نال ہی دسنے آں۔ اذان عصر بھی دوستو ہونی پئی۔ ڈیلنگ ہوئی گئی الحمدللہ جی۔ دسو جی، کیڑا فائنل کیتا ہوئے؟ اے فائنل کیتا جی۔ اے فائنل ہوئی گیا جی۔ اے کیڑے بندے فائنل کیتا؟ اے سارے ہی۔ سارے ملی تے؟ تساں سمیت۔ اچھا، میں شام۔ ہاں۔ سارے نہیں، سارے پسند۔ ماشاءاللہ فائنل ہوئی گیا جی دوستو۔ بس لوڈ کرنے آں تے انشاءاللہ گچھی گلور ان لوڈ گچھی کرنے آں اس کی۔ ٹھیک ہے دوستو، ویڈیو کافی طویل ہوئی گئی، اس واسطے معذرت خواہ ہاں۔ امید کرساں اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی ایک نوی ویڈیو نال، ایک نویں ولاگ نال تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ ہسنے رہو، وسنے رہو، میرا اللہ تساں کی اپنی حفظ و امان رکھے۔ آمین۔ اس دعا نال اجازت گھنساں کہ جتھے پیر ہوئے، اتھے ہی خیر ہوئے۔ پاکستان زندہ باد، اللہ سوہنے حوالے۔